زوانم کەلوڕ نیشتەجام، کوردی زوانم کەلوڕ نیشتەجام، دەفتەر عومرم مەگەر بی تەمام. کوردستان بزان باشوور نشینم، کوردستان بزان باشوور نشینم، حازر نیم زەخم وە گیانت بوینم. خاکت بەش کردن دۊر لە چەو خودا، خاکت بەش کردن دۊر لە چەو خودا، دەس و پا زەخمی سەر لە تەن جودا. شکەنجە و دووریت قەفەس و ڕەگبار، شکەنجە و دووریت قەفەس و ڕەگبار، سەنگدان و مردن پەژارە و فەرار. هەسارەی وەختمان وە خەو هەڵسیاس، هەسارەی وەختمان وە خەو هەڵسیاس، وە بان بیستۊن ئاگریگ هەڵگیرسیاس. بینەرەیل ئەزیز، سڵام ئەرز کەمە خدمەتتان. سڵاو کرماشان، یادگار شیرین و فەرهاد. سڵاو کەنگاوەر، سڵاو هەرسین، دیار لەکستان. سڵاو سونقوڕ، سڵاو کولیایی، سڵاو سەحنە دیار دەربەن. سڵاو بیستۊن یادگار کوردەیل، یادگار ماد و ساسانی. سڵاو شاباد، سڵاو کرند، سڵاو داڵەهوو، داڵەهووی سەربەرز، یادگار یارسان. سڵاو سەرپوڵ، سڵاو دەشت زەهاو، سڵاو گیڵان، گیڵان سەربڵین. سڵاو ئیلام، سڵاو ئیلام، ئیلام دیرین، ئیلام مەزڵوم. سڵاو قڵاقیڕان، سڵاو مانشت، سڵاو مهران، سڵاو دهلڕان، سڵاو ئابدانان، سڵاو خزڵ، سڵاو ئەرکەوازی، سڵاو خانەقین، قوربانی تەعریب، سڵاو بەدرە، سڵاو مەندەلی، سڵاو جەسان، یادگار ئەڵوەن. بینەرەیل ئەزیز، موجەدەدەن سڵام ئەرز کەمە خدمەتتان. فرە فرە خوەش هاتین ئەڕای بەرنامەی تایبەت تلویزیۆن تیژ کە بە زاراوەی شیرین کەلهوڕی ئجرا بوود. بینەرەیل ئەزیز، لە بەرنامەی ئمشەو توایمن دەر مورد شعر و ئەدەبیات کەلهوڕی و هەی جوورە وەزعیەت زاراوەی کەلهوڕی یا چوی بویشیمن زاراوەی کوردستان خوارگ، وەگەرد دوگلە لە میوانەیل ئەزیز بەرنامەی ئمشەو بەحس و قسیە بکەین. میوانەیل ئەزیز بەرنامەی ئمشەو ئاغایان کاک سیامەک نەجەفی شاعر و کاک فازڵ وەلیان فەعال مەدەنی و هەی جوورە دامەزرینەر موئەسسەی هاوارە. کاک سیامەک نەجەفی، سڵام ئەرز کەمە خدمەتت ئەگەر دەنگ من شنەفی. خدمەت، بەڵێ. دەنگ من شنەفی کاک سیامەک؟ دەنگت فرە خاسە کاک وریا. فرە مەمنوون، سڵام ئەرز کەمە خدمەتت. فرە مەمنوون کە داوەت ئیمە قەبوول کردی ئەڕای شرکەت لە بەرنامەگەمان. خواهش کەم، مەمنوون و سپاسگوزار وەیوەم ک زامەت کیشاینە، دەستان خوەش بوودن. خواهش کەم. کاک فازڵ وەلیان، سڵام ئەرز کەمە خدمەت جناب عالیش ئەگەر دەنگم شنەفی. منیش سڵام دیرم وە خزمەت ئیوە و خزمەت تەمام بینەرەیل کاناڵ تیژ. فرە مەمنوون لە جناب عالی، فرە تەشەکور کەم کە بەهەرحاڵ داوەت ئیمە قەبوول کردین. کاک سیامەک، وە جناب عالی شروع کەم. جناب عالی بەهەرحاڵ شاعرید و کارد ئەدەبیاتە و لەی ساڵەیل ئەخیرچە واقعەن خدمەت فرەی کردیدە وە شعر و ئەدەبیات کەلهوڕی. بە عنوان سوال یەکەم، توام وە خزمەت عەرز بکەم کە واقعەن زاراوەی کەلهوڕی، واقعەن ئەلبەتە مشکلیش هەس، نیەزانیم بیشیم زاراوەی کەلهوڕی یا بیشیم زاراوەی کوردستان خوارگ یا کوردستان جنوبی. ئەلبەتە جناب عالی ئەگەر بتوایدن توانی دەر موردیە ئسار نەزەر بکەیدن. وەلی بە گشتی واقعەن ئەلان وەزعیەت زاراوەی کوردی و زوان کوردی لە کوردستان خوارگ واقعەن چوی هەڵسەنگینی؟ بەڵێ، دووارە سڵام مجەدەد دیرم وە خدمەت بینەرەیل تیژ تیوی، خواهش کەم. کوردەیل ئەزیزی ک وەی زوانە دیرن قسە کەن. خواهش کەم. عەرز حورمەت دیرم خدمەت ئاغای وەلیان ک بەهەرحاڵ زامەت کیشید ئەویش لەی عەرسە. و سپاسگوزارم وە ئیوە و تیژ تیوی و گشتان ک دیرین زەحمەت کیشین لەی راستا، مەخسوسەن ئەدەبیات کوردستان جنوب کولەن دیرید یەک مەرحەلەی تر لە زندگی خوەی گوزەنید. وە حزور جناب عالی عەرز کەم، یە گیچەڵێ ک کەفتیمەسە ناوی دەر مورد ئسم. بەڵێ. ئەڕا ئی زاراوە کەڵهوڕی درسە بویشیمن، گورانی درسە، پیشینەی تاریخی دیریدن ئی، و کرماشانی، کرماشانات، ئیلامی، خانەقینی، یانە بەڵێ. ئسمەیل جوور وە جوور ک ئەڕای یە توەنیم هەڵبژاریمن. بەڵێ. ک یە پیشنیاری دریا وە حاڵ مەترەح کردیمن، ئەویش ئەوە بیە ک وە دەلیل یە ک ئی بەخش لە مەردمە، ئی کوردەیلی ک هانە ئی مەنتەقە، هانە بەخش جنوبی یا ئی بەڵێ. تەرەف خوار کوردستان، خراو نییە ئی پیشنیارە بیریەێدن و ئیوەیچ ک لە رەس تەلەڤیزیۆن و میدیایل جوروەجوور هەین، یەواش یەواش جی بکەفێ، مەسەلەن بشیم کوردستان، کوردی جنوبی یا کوردی خوارین. بەڵێ. ئمجا ئەڕا هەر زاراوەیل، ژێر زاراوەیل یا ک جوور مەسەلەن کەڵهوڕیە، فەرز کەیم لەکی هەسن، وەیجا تیدن وە ئی تەرەف گوران وەرەویلا، گورانی هەسن. یانە بەشەیل بوچکەڵەن، تەغییرات بوچکەڵەیە ک بیشتر دیالکتیک و زاراوەییە، لەهجەییە. ئەوانە توێنیم مەسەلەن وە عنوان دویچک وەلی زیای بکەیم. فەرز کەیم وشیم من ئەلان وەی فرم و وەی شیوە درم قسە کەم، وشیم کوردی جنوبی مەسەلەن زار گورانی. سەرکار وەو شیوەی ک قسە کەیدن، مەسەلەن گەلانە قەرب و ئەو ناوچە قسە کەن، دویچک کەڵهوڕی وەلی زیای بکریدن. بەڵێ. وەرەو تەرەف کاکەوەن و لەکسان بشیمن، لەکی وەلی زیای بکریدن. یە پیشنیارێگە فکر کەم خراو نەودن و ئی گیچەڵاوە دەربایمن و بەڵێ، حەتمەن. بەڵێ. ئەسمە. بەڵێ، حەتمەن. هامە خدمەت ڕا سواڵەیل تر، خودا. خواهش کەم. کاک سیامەک، جناب عالی بە هەر حاڵ شاعرید و خزمەت فرەی کردیدە وە ئەدەبیات کوردستان خوارگ. ئەلان واقعاً ئەدەبیات کوردستان خوارگ، بخصوص وە لحاظ شعر ها چە وەزیەتیگ؟ خوەشبەختانە وارد مەرحەلەیگ جەدیدیگ بیمە، مەخسوسەن وە هەر حاڵ بەعد دەهەی 70وە. بەڵێ. دەس وە قەڵەمەیل ئی مەنتەقە شروع کردن و زەحمەت درن کیشن، مناڵەیلی ک هەن و هانە ناو داخڵ، مەخسوسەن وە هەر حاڵ دەر زەمینەی ئەدەبیات زەحمەت درن کیشن، فرەن، بێ حەدن واقعاً ک کارەیل، شاهکارەیل درسێگ چ وە تەرجمە کردنەس، مەسەلەن شاهکارەیل گەورا تەرجمە کردنەسە ئی زوان خوەمانە، ئی کوردی جنوبیە. و هەم شعرەیلیگ هاتەسە دەیشت وەی مەنتەقە. کارەیل فرەیگ بیەس ک بتوایدن بەڕەسی بکەیم و کلک نیشانی بکەیم، شاید ساعەتها بەرنامە لەسەر تەک تەک گشتن بوودن دابنید لەسەر هەر کامەنە. بەڵێ، ڕاست. منتها ئەلان مەرحەلەیگ هەیمن لە سەر شعر بیشتر واقعیەت وەسە یەکەم لە ئەو سەبک چتە مەنیمەس، لە سەبک مەوزوون و قەزەڵ و ئەو چوارچیوەی شعر کلاسیک هەمرە هەی مەنیمەس بیشتر. و مەرحەلەی شعر ئازاد، بە هەر حاڵ کەم و بیش درن ویشن و ئی پلە وە شعرە پا نایمەسە ناوی درن ویشن و شاعرەیل فرەیگ درن لەی مەرحەلە ویشن. تا ئەلبەتە ئەلان بەحسێگ تر لە ناو ئەدەبیات مەترەح هەس، پەسا مۆدڕن یا ئەدەبیات پۆست مۆدڕن. بەڵێ. یعنی پۆست مۆدڕن چ تەئسیریگ لە ناو ئەدەبیات درد و ئەدەبیات کرماشانات و ناوچە چ تەئسیرات لەی ئەدەبیاتە هەڵگردنە، ئەویشە بەخشەیلە ک ئەڵا دەر تویل بەرنامە و خڵاڵ بەرنامە چیمنە نوا، نمونەیلی وە شعرەیلی ک هین خوەمەس لەو زەمینە وشم ک یعنی ئەسەر پای تکنولوژی و علوم ئمڕووژی لە ناو شعر کوردستان جنوبی چجوری خوەی نیشان دەێدە. بەڵێ. حەتمەن لە ئدامەی بەرنامە تیەمە خدمەتت کاک سیامەک. کاک فازڵ وەلیان، دەنگ من شنەفی جناب عالی؟ بەڵێ، بەڵێ، هەم خزمەت. کاک فازڵ وەلیان، جناب عالی بە هەر حاڵ واقعاً لەی ساڵەیل ئەخیرە خدمەت فرەی کردیدە لە شار کرماشان ئەڕای تەوسعەی زاراوەی کەلهوڕی یا بیشیم زاراوەی کوردستان خوارگ، هێشە یە بی کە ئیوە بە هەر حاڵ هیز گردین و موسسەی هاوار دروس کردین کە بە هەر حاڵ موسسەی واقعاً فرە فرە فعالیگ بی و بە هەر حاڵ ئیوەیچ یە سری مشکلات ئەڕاتان پیش هات لە جەریان بە هەر حاڵ فعالیەتەیل خوەتان. لە سەرەتای بەرنامەگە خوەش دیریمە بزانیم کە واقعاً ئیوە تەجروبەگەتان چوی بوی لە مورد تەجروبەی بە هەر حاڵ یە NGO ی کە بە هەر حاڵ خدمەت فرەی کرد و بخصوص جوانەیل کرماشان. خوەش دیریمە بزانیم کە ئی تەجروبەیلە چوی بوی، ئستقباڵ جوانەیل چوی بوی لەی موسسەی ئیوە. دوجارە من سڵام درم وە خزمەت تەمام بینەرەیل لە هەر جایگ لە وڵات کوردستان و لە هەر جیگ لە دنیا ک ئی دەنگمانە شنەفن و هانە حاڵ حازر درن ئی بەرنامە تماشا کەن. بەڵێ. عەرز کەم وە خزمەتان، کرماشان جوور بەقیەی شارەیل کوردستان وە ڕاسی لایەنگری و پشتگیری خوەیان لە زوان داڵگی خوەیان وە خاسی نشان دان. بەڵێ. و هیچ تەقریبەن جیاوازی وەگەرد ناوچەیل ترەک نەیرێد. تەنیا جیاوازی ئەو ناوچە یەسە ک ساڵهای ساڵ وە ئی زاراوە و وە ئی زوان خوەیانە دویرەو بینە و هەر وەو خاتریشە ئەو ساڵەیلە ک ئیمە دەس کردیمە ئی کارەیلە وە کومەک نووسەرەیل و شاعرەیل و رووشنهویرەیل ئەو ناوچەی خوەمانە، وە ڕاسی چون تازگی داشت پشتگیری فرە فرەی کردن. و ئەو دەورەی، تەقریبەن دەورەی وە ئسم ئسڵاحات ک وەتیان، ڕاستە. ئیمە ڕییگ و دەروەچیگ ئەڕامان کریادەو کە ئی کارەیلە دەس وەپی بکەیم. بەڵێ. وەڕاسی پشتگیری فرە فرەیگ لەلیمان کریا و یا لە زوان خوەیان خاسترە یە ک بویشیم، پشتگیری فرەیگ کردن و هجوم هاوردن، وەڕاسی بایەد بویشیم هجوم هاوردن وەرەو کڵاسەیلی ک وەڕیەو بردیان. هەرچەن وەرجە ئەوەیشە ئی بویچگەدانە تەقریبەن وە کڵاسەیل خسوسی وەناو ماڵەیل یا وەناو بەعزی مەسجدەیل کڵاسەیل زوان کوردی وەڕیەو بردیان، وەلی وە شکل ئاشکارا و وە جوورێک نهێنی و مەخفیانە نەود، ئەو کڵاسەیلە وەناو ئەو NGO ک خستیمە ڕی وە هاوکاری چەن NGO ترەک، پشتگیری فرە فرە خاسی کردن و نشان دا ک تەمام ئەو بەرنامەیلە و ئەو تەرحەیلە ک رشاننە دەسەڵات ک زوان کوردی و فەرهەنگ کوردی و نەتەوەی کورد لەو مەنتەقە بسڕن و ئسمیگ وەلی نەمینێد، وەڕاسی پویچەڵەو بی و نشان دان ک ئی خیاڵە خیاڵ باتڵیگە و هیچ وەخت نەتیجە نیەگرن وەلی. بەڵێ، فرە مەمنون. کاک سیامەک نەجەفی، جناب عالی ئشارە وە تەئسیر ئەدەبیات پۆستمۆدڕن کردی لەبان ئەدەبیات کوردستان خوارگ. توانی زەحمەت بکیشید کە بیشتر لەی مورد تەوزیح بەیدن و ئەگەر شعرێکیش لە خوەد دیرید بە عنوان نمونە ئەڕامان بخوەنید، فرە مەمنون بیمن. خواهش کەم، عرض کەم، مقولهٔ پست‌مدرن در واقع، یا فرامدرن یا ئەدەبیات فرانەو، پلەیگە لە ئەدەبیات یا ئەلانش و ئیمە دیم دەس نەمسەبانی پلەیگ لە شعرە ک یەک گام فراتر چیەس، یەک قەدەم بیشتر چیەسە نواتر لە ئەدەبیات ئمروژ. ئەگەر لە ئەدەبیات شعر نەو باس بکەیم یا شعر چەرمگ، شعر ئازاد، شعر مدرن، پلەیگ چیمە نواتر ک یە ئلمنتەیل خاص خوەی دیریدن ک بویشیمن مەسەلەن ئسمێ بنەیمە پۆست‌مدرن یا ئسم لەو چوارچوب و ئسلوب و یا مەکتەب پۆست‌مدرن تەبعیەت بکەید، یە چو ئسلوب دیریدن ک یا ئلمنتەیلی وە ئڕای مهمە وەناو وەکار چوودن. یەکی ئەوەسە مەسەلەن مەسەلەی ئنسان محوەریە، یەعنی ماتریالیزم و ئنسان محوەری بوودە مەسەلەی ئەسلیە ئی تەفەکرە و سکولاریزمە ک هەو دە واقع جیایی دین و سیاسەتە وە یەک جیاوە کەی دو مەسەلە. و مەسەلەی دوارە کلک نێدە مل مەزهەب، وشیدن ک ساختە و پەرداختەی زهن ئایەمەیلە. یە ئەسڵ و ئەساسی مەکتەبەسە، حالا بەحس گەورا و قویلێگە یە بتوانیم بشیمنەوە. حالا بەحسەگەی مە بیشتر لەسەر مەسەلەی شعرە و تەئسیر ئی مەکتەبە لەسەر شعر چە بیەس. یەکی لەوانە ک دەری راسەسە، علومە، علومێ ک ئمروژ وەگەردا دەسپەنجە نەرم کەیم. علوم فیزیک، ریاضی، شیمی ک دنیای ئمروژ و تکنولوژی ئمروژ بەر ئەساس وە دری شنوا و زندگی ئمروژ ئڕای مە درس کردن. هەی زندگی ئمروژە خو بە هەر حاڵ تەئسیرات خوەی دریدن و یەکی لەو تەئسیراتە تەئسیرات وە بان ئەدەبیات و شعرە. ناسن و بزانیمن چ تەئسیرەیلی هیشتیەس. یەکی لەوانە ک من یەکیگ جوور شەخس سیامەک نەجەفی شعرەیلی کاملا تحت تەئسیر مەسائل علمی قرار گرس. حالا دەلیل یە چە بیەس، ئایا زندگی شەخسی یە وە چ شکلێگ و چە گردێت و چ فۆرمێگ فۆرم گردێسن ک باعث بیەس ئی شعرەیلە بایدە دەیشت، گشت ئەوانە قابل تەوەجه. مەرا رووشن کردن مەتلەبەگە یە شعر ویشم ک خواهش کەم. بیشتر جەنبەی علمی، شوون پای